اليڪشن ورڪ مهم جي سلسلي ۾ ڪشمور، شڪارپور تڪ اين اي 192 پي پي اميدوار Mir Shabbir Ali Khan Bijarani, Khanpur P S 8 P P اميدوار محمد عارف خان مهر، اڳوڻو وفاقي وزير پي پي عابد خان ڀيو ۽ ٻيا معززين ڪرمپور لاڙو واري علائقي تعلقي خانپور جي ڳوٺ شڪاري خان جعفري جي اوطاق تي وڏي قافلي جي صورت ۾ پهتا. جعفري برادري جي معززين مزاري خان جعفري، غلام رسول جعفري، محمد شعبان جعفري، پنهل جعفري ۽ ٻين ڳوٺاڻن پي پي اڳواڻن مٿان گلن جي ورکا ڪري شاندار استقبال ڪيو. انهي موقعي تي پي پي اڳواڻن ڪارنر گڏجاڻي سان مخاطب ٿيندي چيو ته 8 فيبروري تير تي ٺپو هڻي پي پي اميدوارن کي ڪامياب ڪندا. موٽ ۾ جعفري برادري جي ماڻهن مزاري خان جعفري، غلام رسول جعفري، محمد شعبان جعفري ۽ ٻين چيو ته 8 فيبروري ووٽ سميت اسان جي هر حمايت ڪرمپور بجراڻي ۽ پي پي اميدوارن سان گڏ آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو G T N web news Karampur.